你干谁？啊，好了，快点上来。اصول تفاره موټرسایکل نه اصول تفاره تفاره اتي ته موټرسایکل مګ جان نه زده موټرسایکل مې څنګه تک یعنی نن موټرسایکل کې بتنن نن تماچا تي کې بسنن تماچا تي اسو تفاره جان ته نه نه مالو قیمتي یو ګراو نه سلی نه نن تماچا تي کې بسنن هاو نن قیمتي یو ګرا دی نه مغز خلپه فلتا تماچا تي دی په تماچا ٹماٹر اسی کی داٹ وقت نہ سکان مجبوری ہم پینی تے کاغذ سے لکھان ہے ٹماٹر ہم بغیر نہ ٹبک ارف پکنے نرخ مولی سے نہ چاو کے کنے گولی سے نہ دا تو پکائے اڑا گن کشی دا کنی ٹماٹر تم بغیر چاو کشی پی دا کنی خدا خلق دا در پدر آتی در نہ نہ ٹماٹر آتی آ تے نہ وار امرس یار دا مور سیکل نہ تے تور کنا ٹماٹر تے در نہ اندا دی پارا تبدیلی تنا یار تا تبدیلی ہے سب تا دلیلی ہے سی